500 سينٽ ڪرڻ لاء مون کي ذوالفقار شر کي ۽ شيخ کي ذوالفقار ڇتار کي شيخ غلام علي شر بادشاهه 500 مون کي 500 ذوالفقار کي 500 شيخ کي ۽ امداد سائين ۽ انهن کي 500 روپيا ۽ ڪيو آهي رياض حسين شاهه سائين راز شاهه ۽ پهلوان پهتا پهلوان ابڙو سيف الله ابڙو ۽ رئيس مغيري هيران ڀيا شاهه زمان بيمند خاصخيلي ۽ سنڀاڻي چنو چنو ۽ پهلوان سولنگي هر ڪو من ڪري پهلوان شاهد کي بلو ڪانجا شاهد شي اوان آهي مجيد مائٽرا يا بلو ڪانج مهرباني سائين جي سائين انعام مون کي ڏنو ۽ سڪندر شاهه مون کي پنڌ پنڌ چار طبقا کي پنڌ شيخ کي ۽ سائين غلام شاهه پنڌ مون کي پنڌ طبقا کي پنڌ شيخ کي سائين قبلا رياض شاهه پنڌ مون کي هن پهلوان هٿ بچا پهلوان شاهد شاهد امان بيمن خاصخيلي ٻيو جوڙ پهرين مهل پهرين مهل ٻيو جوڙ ميرو جمن شاهه جو ها پهلوان. سخت مقابلو آهي شاهد امان ۽ خاصخيلي هن ڪراڙو ابڙو ۽ حريم ڀلي جوڙي آ دين خاصخيلي هن بگٽي ۽ ڪراڙو ابڙو هن شمن چنو ضمير سولنگي. اعواڻ ۽ دينس کي واهه اعواڻ واهه واهه شاهد اعواڻ واهه شاهد علي اعواڻ خاص ڪري ماريو اڃا مل رهيل آ سائين پوء حاجي صاحب دعا گهرندو شمن چنو ۽ پهلوان اجي پهرين وا تاريخي پهلوان کي ٽيرن سکر ڦر گيو سنڌ ڪراچي مان اجي امن تا بوٽي مجيد اعواڻ. سخت مقابلو آهي. فقير سائين جمن شاهه مڙي انعام گهريا 2000 ته وري وڳو وٺي ڏيان. وڏو پٽ سائين جمن امداد سائين وڏو پٽ آ امداد سائين جا وڏا استاد اٿن سائين جمن شاهه 2000 مون موڪليا اٿن وسڙا هي تون وڳو وٺي پيا جا مهرباني سائين جمن شاهه جي مهرباني ۽ پهلوان هن پهلوان پهلوان بگٽي ۽ ڪراڙ ابڙو وا شاهه جا وڻ وا ها شاهه جا وڻ وا ۽ شمن چنو بگٽي ڪراڙ ابڙو ابڙي بگٽي انهن سائين هن پهلوان. پهلوان موري ۽ چنو شمن چنو ۽ ضمير سولنگي پهريون دور ٺيڪي ڪانج ضمير سولنگي آ اچي سلوار چنو آ چنو سولنگي اندا انعام سائين راز شاهه ها هاڻ ته با چنا بڙي چنا وا با چنا وا سائين رياض شاهه سائين جمن شاهه. سخت مقابلو آهي پهلوان. اجيو سائين غلام علي شاهه جو عام مختار غلام مصطفيٰ بدوا انعام 500 روپيا 500 روپيا. واهه پهلوان ماريو شاهه ابڙي کي ماريو سيف الله ابڙي کي پهلوان وحيد هن پهلوان مجيد اعواڻ ۽ پهلوان منٺار بگٽي ڀلي جوڙي آهي ڀلي جوڙي آهي پهلوان مجيد اعواڻ. پهلوان منٺار بگٽي، جوڙ پهريون، مل پهرين، اور پهلوان اڄ مڇر تي مڇر، مجيد اعواڻ، منٺار بگٽي. بل وڌي ويو. سائين جمن شاهه بادشاهه چيو آ ۽ راز حسين شاهه ته پنٿ بل آهي منهنجو ان بگٽيء تي ۽ مجيد تي پنٿ بل آهي نياز بروهي تي ۽ جيڪو وڙهي ٿو ميربل 500 رپيا سائين سائينء هن شيخ کي پنهنجي ذوالفقار کي 500 کي 2000 ڊريس 2000 انهن کي ڊريس ڏيا سائين قبلا محمد جمن شاهه ۽ رياض حسين شاهه حاجي ڏسڻ کان خاص ڪري 500 کي. ۽ 300 ذوالفقار کي، 200 ذوالفقار شيخ کي. واهه غلام واهه، غلام واهه. سائين ڪمدار آهي غلام علي صاحب جو نالو 500 رپيا. سائين غلام علي صاحب ڪمدار آهي. غلام مصطفيٰ جعفري هن پهلوان سائين جمع جا بلا 500 رپيا بوڪي ۽ اوهان جا 500 رپيا نياز پروهت. علي گل ڀنگوا نواز وارو ان نظر سيد نذير سو سان ايندو آ ۽ ڀنگوا مريدن علي گل خان ۽ منٺار مجيد علي گل خان ڀنگوا وارو نواب شاهه جو آ سائين مريد آ انعام خران تي بس آ مهرباني علي گل خان بن مهربانيون انعام جي مدد آ ۽ پهلوان سائين جمن شاهه ۽ امداد شاهه وڏا صاحبزادا 2300 جا ۽ 500 پهرين ۾ هاڻي 500 مونکي 500 مونکي 500 شيخ کي. ادا خان قربان خان جو ملهه ڏي ملهه لڏ ڏين ملهه ڏين لڏ ڏين ملهه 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 بيبي ملهه ٿي پهلوان ممتاز جو بلا 500 سائين جو قبلا سائين جمن شاهه امداد شاهه صاحبزادا ادا جھوڙي ته اي سائين جمن شاهه جي فقير مڱار غريب آهن مسڪين آهن. هيء جھولي ڏين سائي ڪئي مولا قرآن ڪندو هن مايون قرآن کي لوڏي توهان کي دعا ڪنديون فقيرن جون مايون فقير نه بچا نياز بروهي ته بند بيلا سائين جو بيلا سائين راز شاهه جمن شاهه نالو ساڳيو آهي.